وش اتکیت منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ءَ وشدل ءُ شادان بات ئے۔ انچو کہ ما پیسرا وتی یادانی دریگ ءِ توکا بلوچ اتحاد ءِ گپ ءُ تران کتگ کہ بلوچ اتحاد کوئٹہ ءَ ادا چون جوان بوتگ ءُ چے کمک ءُ مدد پہ بلوچ راج ءُ پہ زبان ءَ آئی کتگ ءُ تاں روچ مرچیگا آئی ہزمت، آئی کمک راجدپتر ءِ تاکاں ہست انت ءُ مان انت۔ ہمے پیما ادا بلوچی دیوان کویت جوڑ کنگ بوت کہ ایشی ءِ رہبند واجہ علی محمد للزئی ءَ چہ بلوچ اتحاد کویت ءَ چہ پیسرا نبشتہ کتگ ات ءُ گوں ما واجہ ءُ کماشاں گپ ءُ تران ءَ کہ ما بلوچی زبان ءِ ہاترا، پہ بلوچ راجی کمک ءُ مدد ءِ ہاترا مارا شمارا بلوچی دیوانے اڈ کنگ لوٹی۔ گڑا بلوچی دیوان آہاں اڈ کو کہ واجہ علی محمد للزئی ءَ گوں واجہ جان محمد پولادی کہ آ وہدا ہمدا کویت آیا، شور ءُ صلاح، واجہ ڈاکٹر محمد، واجہ ڈاکٹر عبدالواحد بلوچ، واجہ ہدامرزی سعید سرمچار، واجہ ہدامرزی احمد للزئی، واجہ عبدالعزیز ہداری، واجہ حاجی ناصر بہرامزئی، واجہ راجی بلوچ، واجہ راج پہاز ءُ واجہ ادبی حکیم ءُ دگہ بازیں واجہاں کہ من نام بلکیں بیحال کتگاں۔ شور صلاح ءَ رند بلوچی دیوان بنیاد ایر کنگ بوت کہ بلوچی دیوان ءِ چیئرمین واجہ علی محمد للزئی، کارمستر حاجی ناصر علی بہرامزئی ءُ کمک کارمستر واجہ جان محمد پولادی، واجہ کارگشاد واجہ راجی بلوچ ءُ کمک کارگشاد واجہ عبدالعزیز ہداری ءُ ہزانہ چی واجہ ہدامرزی احمد للزئی ءُ شنگکاری ڈوبہ مارا داتگ تے ءُ مشاورتی توکا واجہ ہدامرزی سعید سرمچار ءُ اے دگہ بازیں براتے زورگ بوتگ کہ سالمی ءَ یک جاگہے آہاں زرت ءُ بلوچی دیوان ہمودا چہ وتی کار بنگیج کتاں، کمک ءُ مدتی ءُ بلوچ راج ءَ باز بہر زرت ءُ ممبر یعنی باسک باز جوڑ بوت ءُ دیوان جوانی سرا روگا ات ءُ واجہ ہدامرزی مولانا عبدالحق ہم ادا اتکگ ات، اودا ما بلوچی دیوان ءَ آورت، آئی ءَ ہم پہ بلوچ راج ءِ بزگی ہرچ جاور حالے ہست ءَ، اودا واجہ ءَ گپ ءُ تران کتاں دیوان دیما۔ پدا واجہ استاد عابد آسکانی شہ گپتار ہم کویت ءَ ترا کہ مزن ہور ءِ لچہ کار کہ آئی ءَ نبشتہ کتگ ءَ کہ درہیں ہلیج ءَ مزن ہور ءَ آ چکراں بوت ءُ کویت ءَ ہم اتک کہ بلوچی دیوان ءَ یک بلاہیں دیوانے گپت ءُ کہ اودا کویت ٹائم ءِ ایڈیٹر، شونکار ءُ اے دگہ رسانکدرانی کارمستر اودا اتکگ اتنت ءُ آ وہدا مئے بلوچ راج ءِ بازیں ہستی ہمدا چو کہ واجہ چاچا علی آدم ڈلسری، واجہ حاجی میر حیات خان رند، واجہ حاجی محمد ہدامرزی، حاجی محمد کریم رند کہ بلوچ راج واسطہ باز ہزمتی کتا ملک ءَ، واجہ حاجی حیات خان ہمے پیما اے درستاں اودا بہر زرتگ ات ءُ بلاہیں دیوانے ات۔ ءُ بلوچ دیوان ءِ ہما رہبند ءِ توکا بلوچی زبان ءِ دیمروی ءِ ہاترا کمک مدد، ادا کسے اگاں بیمار بو یا کار روزگار نہ بو، آئی کمک مدد۔ ہمے پیما ماہتاک بلوچی کہ پیسرا واجہ عبدالواحد بندیگ اتکگ ات ءُ آئی ءَ بازیں باسکے بلوچ اتحاد کویت ءَ جوڑ کرتگ ات ءُ ادا ہم بازیں باسکے پراہی ہم جوڑ بوت ءُ پدا واجہ استاد عابد آسکانی ءِ ماہتاک بہارگاہ ءِ ہاترا 50 تاک ادا زورگ بوت و ہمک ماہ آئی زر رہ دیگ بوتنت۔ تاں بلوچی دیوان کویت کہ تاں ما ادا اتیں بہارگاہ استیں اودا شنگ بوت و رندا کہ ادا جاور حال بدل بوتنت و ما بلوچ دیوان ءِ درہیں واجہ و کماش، واجہ جان محمد پولادی ملکا شت و واجہ علی محمد للزئی ملکا شت و واجہ اے دگہ ما ہمدا اتیں و پدا ہمشیں جاور حال بدل بوتنت، ما درو ملکا شتیں، ہرچی کہ باسک اتنت و بلوچ دیوان ءِ، بلوچ اتحاد ءِ درو ملکا شتاں۔ و بلوچ دیوان ءَ بازیں ہزمتے پہ بلوچ راج ءَ آ وہد ءِ تہا کتگ و انگا راجدپتر توکا آئی نام ہستیں، انچو بلوچ اتحاد ءِ کہ آہاں کار کتا پہ بلوچی زبان ءِ ہاترا و ہمے پیما بلوچی دیوان ءَ ہم کار کتا پہ زبان ءِ ہاترا، و ہمدا ہما کارگس ءَ بلوچی زبان ءِ جوانیں تھا واجہ ادبی حکیم کہ جوانیں ندکارے، شہزانتے، واجہ راجی بلوچ، واجہ راج پہاز و واجہ عبدالعزیز ہداری کہ باز جوانیں شاعرے و راجدوستیں مردمے، واجہ جان محمد پولادی کہ آ وقت ءَ ہمدا ات و واجہ ہدامرزی سعید سرمچار کہ بلوچی دیوان ءَ مدام ساز و زیمل ءَ گوں وتی وشیں تواران، وشیں الہاناں دیوان اش میزرینتگ و بلوچ راج اش نازینتگ۔ وش اتاں پیشی دور بلوچانی و دیوان بوتگ و براتاں جم پشنبہ شپا بہر زرتگ، برے 200، 300 نفر ءَ بہر زرتگ، 50 نفر۔ آ وقت ءَ کہ واجہ استاد عابد آسکانی اتکگ ءَ تقریباً 300 یا 200، زبان قضا مہ بی، اتکگ ءَ، مردم ڈنی بہر زرتگ ءَ۔ و جوانیں، و پدا بلوچی دیوان ءِ مستریں دیوان، پرسی دیوانے کہ آ واجہ غوث بخش بیزنجو ءِ یات ءَ، وفاتی ءَ پرسی دیوانے دارگ بوت کہ ادا کویت ءِ تہا درہیں بلوچاں بہر زرت و ڈنی مہلوک ءَ ہم بہر زرت، درآمداں، سفارتکاراں درستاں بہر زرت کہ اودا گپ و تران بوت و تعزیت بوت و پہ بلوچ راج ءِ گماں بازیں مردمے شریک بوت۔ ادا بلوچاں باز دیوان و اتحاد تہا کار کتگ۔ درہیں برات و واجہ ہرچے کہ بلوچ اتحاد توکا بوتا یا بلوچی دیوان توکا بوتا، آ ستا و وزبت لائقاں۔ و اگاں کسی ءِ نام من بیحال کتا، بلوچی دیوان ءِ یا بلوچ اتحاد ءِ، من پہلی لوٹاں۔ و ہرچے کہ منی یاد توکا بوتا، من وتی یادانی دریگ توکا اے گپ و تران کتگاں۔ پمشا گوشاں وش اتاں پیشیگیں دور بلوچانی۔ سلامت باتے، ہرچے مارا گوش دارگ ءَ، ہرچے مارا مئے گپاں گوش داریت، مئے گپ وش باں، سلامت بات۔ ہرچے مئے گپ وش نہ بنت و ہم آ ہم سلامت بات، وشدل بات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہ بات پہ شما سر بات۔ انشاءاللہ دیم دیوان ءَ ما جنگ ءَ رند کہ ما ادا اتکیں، ما بلوچ ادا باز کم اتیں۔ پمے ہاترا ما بیگل داد ءِ یک کسانیں دادی یک گلے جوڑ کو کہ اودا ما آئی باروا انشاءاللہ من دیما گپ جناں، دیمے توار بندا یادان دریگ تیا ودار بکنیں۔ سلامت باتے۔